ekrana Stek TV'den baş tamaşavanı guhdarın heca en bünüşecin le peşperi ve ne nüçe o bu yerin kudına var ucu da peşketine emiş boya peşkeş bikin. En peşi berek bidin da huyaneke tamaşavanın heca koordinasyona keceke tekildare erişen devlet atırk en lidici cinan da huyanek da keceke gud erişe lehember cinin kurd da hemen demide erişe lidici çan uzmane kurdiyeci. Koordinasyona keşeke bida huyan yeke li beramber yerişin li dijî jinên kurd helwest nîşanda û êrişên heştê adarê jî weke dijminatiyê binavkirin. Hin xalên serekiyên di daxuyaniyê de wihane. Sîstema bavikan dewlet û hevkarên wan ên beramberî têkoşîn û berxwedana jinan har bûn êrişî destkeftiyên jinan kirin. Eşkere ku yên êrişê dibin ser sîstema hevserokatiyê, temsîla wekhev û hevjiyana azad endamên politîka nijat perest û faşîstin û dijminên jinan û kurdan e. Ev politîka êrişê ji navendekê ve tê meşandin û ev navend jî bi hevkariya nokerên kurd ên dibin bandora AKP, MHP, Hudapar, PEDEK'e de tevdigere. Dinava Kurdan deyin ku zamanı dayike çant gahandine ve roje jinin kurdun. Tekoşina azadiya jinin Kurdistani li serhimi dilsoziye ye bi zamanı dayike xak u alat pareziye ye. Yen li aliye düjmin disekinin evji zaman u çanda Kurdan inkar dikin erişi siyaset medarin jindikin. Armanca esasiyan van erişan la vaskırna deskertiyin politik enjinan u gele kurda. لهمبری دجمن زمان و دسترش کاری دسکاتی انجنان پیدوی به هلوست که خورتایا گرینگ که همان هلوست لهمبری بنجاف کرن و گرتن ایجی بینیشاندان اگر اموان ایریشن توپ یکن و یک پاره این هی نکار بن راوستینن و کم کجی انجنان هین زیده ببن ام بانگلمیرین خودی باور یا ایدولوژی اجنان جی دکن که لهمبری پولیتیکا اقر کرنه ببن خودی هلوست ایریش لدجی ناسنامه و هیزاده demokratik kirna siyasete ye. Jin mîna dohwê îrojî çand zimanê xwe dayîkê jiyana azada demokratîk biparêzin. Vê sibê polîsên dewleta Tirk li Stambolê bi ser gelek malan de girt sê aktivîstên tevgera jinên azad û endama jinolojiyê hat binçavkirin. De encama serdegirtine malan da aktivistin Teja Nurcan Tayboğa, Nesibe Akyol u Remze Bozkurt u endama atölye jinoloji Ebru Kara Aslan hatın binçafkirin. Sedama binçafkirin ajinan heyen ha jinayezanin. Jinen binçafkirin la avahiye polisan a bajartin ragirtin. İro salvegere komkujiye kamışlı temaşavan enheca beri bir salan rejime bahse li stadyuma futmolaya bajar komkujiyek bekani dve erişe de su heşje kurt bencu dükes hatın katil girin piştivi komkujiyeci le hereme pela serhildan edespeki reveberiye xoseriye demokratik abakur roşate suri u meclisa suriye demokratik bibone ve roje dahuyaniyekdan emnavaruka dahuyaniyeva binerin. Stadyuma futbolê Yalbajarê Qamişlo di 12 Adara 2004-an da dema lîstika futbolê de hat lîstin bu qada komkujî. Hêzên rejimî û nijarperestên Erebe êrişê gel kirin û di encamê de 38 kurd bi giştî 52 kesî jiyana xwe ji dest dan. Piştî êrişan bajar jî serhildan dest pê kir. Pêla serhildanê li bajarê din jî belav bû. Di serhildanan da ku heta Newroza 2004-an dewam kir bi hezaran kes birîndar bûn û ji du hezarî zêde tir kurd hatin binçav kirin. Lê kurdan ev komkujî qet ji bîr nekir û têkoşîna xwe bilindtir kir. Serhildana ku wekî destpêkirina şoreşa Rojava jî tê binavkirin, bi şoreşê re gihîşt serkeftinê. Reveberiya Xweseriya Demokratîk a Bakur û Rojhilatê Sûriyê û Meclisa Sûriyê Demokratîk têkildarî salvegera serhildana 12 Adarê de daxuyanî dan. Di daxuyaniya Reveberiya Xweseriya Demokratîk a Bakur û Rojhilatê Sûriyê de wiha tê gotin. Serhildana 12 Adarê hêmî bingehîn ê şoreşa demokratîk al Sûriyeyê danî. Em ê bi hêz, israr û tevahî îmkanên xwe destek û piştîvaniyê bidin daxwazên gelên heremê. Meclisa Sûriyê Demokratîk Mesedê jî derbarê komkujî û serhildana 12 Adarê de daxuyaniyek da û got,
سرلدانا دوزده آداری بود چروسکا یکیمین آشوراشا گلین سوریه و بو بانگا آزادی دموکراسی و گهارتنا دموکراتیک ده داوگه دا مسده بانگا یکی تیر گلین سوری تفگر و سازیان کرد. لکانتونا جزیره جید سالوگر آبیستان آسالوگر آسرلدانی دا شهید گم کجیب میتینگه که حتم بیرانین. جیچای کردستان جبو هشت آدار پیاما گیلای جنه تماشوان انهجا گیلای نیجا ستار دلیلا و سرخن کوبانه روژا جنن کتکار این جهان لهمو جنان پیروس گرن و پیاما تکوشین دان. گیریله یجا ستار دلیلا هشت آدار روژا جنن کتکار این جهان لربرا پو و لجن نزادی خواس همویان پیروس گر و اف پیام دا. پیشنگتیا ری برا پویا که اوه بوین آرتش بوین و جن را کرنا سر پیادا ام بوی وسیله هشت آداری لحمو جنا پیروز دکن وقت جن ده سر چیادا شر کرن تکوشین کرن وی تکوشین دانا مشاندنه هزی مرالا که مزن دمه دلیلا ببیر دخکو جن به تکوشین اخوه بونه خودی دست کفتین مزن بشیارا جن جیان آزادی ده کولانا ده باجارا ده لهر درکی بشیارا جن جیان آزادی همو دره رابونه اف دنگ جی اف شیار جی ده گوه دجمن ده دل دجمن ده بیتر سکی مزن گیریله یه جاز داری دلیلا لسر تکوشینا ریبرا پویش بو آزادی جنی جی نرخاندن اکتیکه انتی به فلسفه ری برا پو بیدولوژی ری برا پو به فکر کودای جنی آزادی کو وک اشته پیشکش جنی کریش بو کو بکار به دهی پر مجار ده گاوی خوبا بیجه امجی لسر وی اساس تکوشنا خود دنه مشاندنه جن زیان آزادی گریله ایجا استاره سرخون کوبا نجی هشتی اداره لری برا پو و گلین جبو آزادی تید کشن پیروز دکه وکی او روش هشتی اداره سعیده بسایا ریبر آپو که اف روش جبو جنه وک آزادیا جنه هات ایلان کرن همو جنه جهانه لج دایی کن آشیتی کن حبت عدالت جبو آزادیا ریبر آپو دیگرن و جو همو حوالن هات چپرین شهر ده و روژه لحوان همو حوالن پیروز دیگر سرخین کوبانی جبو آزادی بانگ لجنان دیگه دیسا جی ام بنگوازی دیکن همو جنین جیهانه بری خوابدن قادن جیه آزاد جبو ام دجمنین داگر کر تک ببن امنهاجی برای خبردن خبرات این هلبجارتن تماشاوان انهیجا هفسر قدم پارتی تلای حتیم اولاره ایرو لحرما سم سوری بو سردانا مقدورن ارتجه کر تلای حتیم اولاره یک بیگ پولیتیکاین دستاتا آکپی تشیر کر خوست گل ده سو یکی آداری ده لسر صندوقان ارتجه بینیم بیرا خواه هفسر قدم پارتی تلای حتیم اولاره تلیشانده یا پیرال سم سوری بو تلای حتیم اولاره جنافچه یا بولامه دست سردانین گل کر خلقه نافچه به جوشکی مزن هیئت آدم پارتی پیشوازی کرد. افسر قدم پارتی لور خطابی گل کرد و به تایبتی بالکچان سر روشا خلقه هرمی یا پشتی ارتجه. مرحبا حوالنو، هم بی خیر هاتن، سر سران سر چوه هاتن. دا خافت ناغدا وکه یک چینه این هاتای ارتجال هرمی ببیر خسو گل، امی تو آوایی ارتجه جبیر نکن و ندن جبیر کرن. تلای حتم اولاری هر وها ارتجه گلجوک مارمارا وانی که بری رو دابون ببیر خست و هدان کر. جبر کوان اف ارتجه بری دان جبیر کرن لمر شو خطای بو سدما انجام انگران. ام جوی دا خواست کن تو جاری جبیر نکن و ندن جبیر کرن. ریل رو دانا فلاکت نو بگرن. هفسر قدم پارتی گفت اگر دسپیکا ارتجه دا مداخله حت با کرن وی باندورا ارتجه و ساگران نبویا. وکه خلق سمسوری دم امبیچن سر صندوقا امی ارتجه بینیم بیراخو و یین کو ریل بروی کراسته وکرن جذاب کن.
ترایاتی مولاره و هیتا پیراجی جبولا میجی بری خودان ناونده سمسوره. شانده یدن پارتیل ناونده سمسوره جی بجوش اکی مزن حد پیشوا زکرن. ترایاتی مولاره الوی دری جی بیرانین کسین در اردهی جدا جان آخوش دستانه دست بخافت نخکر. هفسر و قدم پارتی بی بیر خسکو جبو بیرینین ارتهج بی پیچن وک پارتی وان سفربری را گهاندیه. ریحوال می ایزت قرادا کدوی سفربری در رول اکی گرینگ لیست هات گرتن. هر وا سروک میادره محمود اقتا هفسر و قدی بی پی عزیز اقتا و نامزه تا پارتی میا کمری بدریا پولاد کد آلیکاریا گل دا بی باندور بون هات نگرتن. با آلیکاریا شاردرین میدن امی برینا خلق خویی بریندار بی پیچن. باجاری خوش نووا زندی بکن و پیش بخن. هفسر و قدم پارتی بدونداری گوت اردوغان برینن ارتجه ناپیچه. برواج آرمان جاویج بو چته یان آواکرنا ناونده این رانتهه. ما وکه دم پارتی هرتم او بانکر. آوایی این ارتجه بپره نفروشنگل. سیاستوان لیلا گوین جزندان سینجان انقریج بو گلی رحای نامه اکشان جوان خوست ده البجاتن خوشی ده برسی وکی خوش بدن ده سلاطه و بسر بکوین. نامه سیاستوان لیلا گوین و هادو دومه هون جوالات ابراهیمان در باس باجاری کارکرن بون. هون او گلین کو لوالات نان بینان حتن هشتن و هرتم گلین جدا و باورین جدا هم بس کرن. ولی هم بری خزانی نوکیوی و نبونا خزمتی تم صبر ایوب نشاندا گلیمه هجا. نها دم دما رزگارکن باجار مجز ذهنیتا نمرودانه. دم دما پارتی کو داویل دیزی او تالان بینه او درین شاردارین گل جگر روکه. نها او دمه کو رحا دوباره نستامه خوب دست بخه. نامزدن دم پارتی کو پارتی کارکر، کتکار، خزان، جن، جوان او همو بشین بندسته حوجه بی بیجن ایدی بسه. از جبوان سرکفتن دخوازم او بریزاری گل خو سلاو دکم. نها دم دما سرکفتنه. بری تماشاوان هیجان هاجم بهوره نامزد هفشرداری اک دنیزی نوری آسان ناسبکن. ام بهوره نامزد هفشرداری اک دنیزی نوری آسان ناسبکن. نوری آسان لموشش دایک بویه. جبر زختان به مالبات آخوره کوچی مرسینه گریه. دخبات این پاراسنا مافی مرووان به تایبتی جنانده جی گرتیه. د قیمقام دیا پارتیا آشتی و دموکراسی این شهره ده دست به خبات این سیاسی گریه. ده 2019 وکه اندام مجلس شارداری اکتنیزی حاتیه هل بجارتن. ده همان دمی ده هفسر و کاتیا نافچه گریه. ده تیکوشینا وکه هفیه یا ده سیاست خوجی ده با آوائی که اکتیف جی گرتیه. لسر بنگا وکوی و آزادیه ده خباتن خوده گرینگی ده هیز و ریخستن بوی ناشنی. نها لسر اساسی برفره کرنا دستگفتین جنان و بریخستن کرنا جواکی خباتان دمشینه. نوریا آرسان نها جیب دستکا گل بوی نامزه تا هفشارداریا اکدنزی. بله تماشاوانان هیجا من به هفره نامزد هفشرداری اک دنیزی ناسکر امن های اکثر بره خوب نوی داره نامزد تاوی داره نوری اصلا میوانمه بمرمه مخابات نوان هل بجارتنه و پروژه نوان کو پیشتی هل بجارتنه دماغات هل بجارتنه باقفن هم بخیر اتن و شانمه گلک سپاسکم ساوه بله نا هنجده و نجی نا یعنی خابات هل بجارتنه دو دومینه شخواه دمکه هندک ما نها خبات ما اک دنیزی چوانه کیجان آسته دنه هند نوا گلده دما خبات مشین خواسته که گل کرد برکو گل کرد شبا کرد کردستان کش بری نفچه مرسن اک دنیزی بونه نها دا خوزا گل ور چیه جوه سری دا سپاسیاوات کنش بردو در فتر که وها دامه هر وها همو گل می گل می تماشت کنم سلاغ و رزی خاطرش کشی وانت که بله و کنجد دبینن امجله نهایت نفت خدانن نفت گل خدانن براسی جی دخوازن آختن زه گل گل گزده هنن جبر به هنچ دزانن اف هفت ساله دبستش من دیا قایمی دو ساله دسته قایمی دبو
پشتی هلبجارتنا 2019 جی کسی دوچی کسی گیر هشمندی اقایم هاتی خودی کردن جالی وی و تبر و برن لبله جالی خدمت و کار و ت خدمت کی ت تشتکی جگل آختن زرانه کریه جبر ویج جگل آختن زیبی اشکردید هر دماغ ام چنان نوا جگل خو همو گلانجی یعنی بلوه داره از بجم گله ترکنه گله عرب هنن جعالی باوریه دا گله که از بجم دولمن دا جهیلا ناسنامه و زمان دا گله که داره که دولمن دا وقت گوهج بگود همو دا ولات از بجم جهر باجاره که ولات ما مجبور مانه به درفت مان کوچه آخنه زیکرن مرسنه کرن نبرجی کرده یکی تیاخا چه کریه از بجم جعالی سیاسی دا جی خودیه هشمندیه که بهیزن جبرویجی پردالا بلها هایی پرزلال دخوینن دما گلت ما دبینن گل که خوشیه که مزن ما پیشوازید کن هیویه که مزن جمعه جعالیه گلده جبر بتمامی او حد ساله او گلی آختنزه تنه هاتی حساب کرنه که داوان تنه هاتی حساب کرنه از بجم اراده اوان تنه هاتی حساب کرنه براستی جعالی همو گل آوا با آوای اکی خوش امتنه پیشوازی کرد. بله نها پشتی که هم هاتن رو بجارتن پشتی سوی اکی آداری دما و شارداری یعنی هم بسر کتن هونه چی بکش با گلی ویدری وگو ویجی گوتی نتنه گلی کرد گلی عرب اصلا گلی گلی بندست لأختنیزی دیجین هونه پروژه اکی چاوا بدن پیشا جواکیش با جناش با جوانا بله وقت موجود بزنن ده هزار و شانزده دادم به خواهیم آوی تسر دستکفتیم وی دمیده از بیجم گله که پروژه این ما ایجنه گله که دولمند هبون وقت از بیجم مالا شمرمندیه هبون دبین سیوان آوی داجی گله که خالن گرینگ هبون جهیلا پروردهی حقوقی دایا از بیجم پروردهی خواندنه و نویسه یا زانسته گله که پروژه ما هبون مال خفراستنی همون لبس همون جعالی قایم میوه حتا دست سر کرن ام جد بجن دمه گو ام ورن سر پیورا خواه یکم گو ام خبتا گو ام بکن امی وان دست کفتی خواه دوباره در باس جیانه بکن بکن خدمت همون جنان جبر گو براسی جی جنن اختن زی بطایبت لبله هر وها همون جنن مرسینه مرسین باجاره که جهیلا رخصینا جنان وان باجاره که خورده به طایبت جی اختنز گله که بی آلی دا خورده جبه گو ایرادای وان حواله می جن درکه و پیش تمثیلیت دوان درکه و پیش جهیلا آبوری دا از بجم قادن استخدام امی آوا بکن از بجم جبونا پروردهی امی قادن آوا بکن گله که بی آوای پروژه من هنن به طایبت جی پرگاله زدتر نسر جنا و خورتان لیستی کنگله که خرج مشاندیه که دا جنه ندیدیه هر وحا جنه دخوازه گوشن دنه و چار دیوار ماله دا بمینه و دنگ بدنگ بکه هر وحا دیسا جوانان جیانه به جیانه دا به هوی کریه به طایبت جوانان آختنزه باوایی که زانه بون گرن محکوم اروین و اسرار از بجم اوسا راوا کرن تطبیقه نه از بجم اسرار و اروینه وقتا خاله که کاروی نشانه جیوان آدادن و جیوان اختنزه گله که بالدور اکی نهینی بسروان حتیه کرن حتیه چه کرن سرکه دما گو ام بلدی آفا بگرن جبونه گو اف گنج امه بالدور اکی نهینی جبی از بجم اروین اسرار ماده اینگرتیه جبو تندرستی آوان امی سازی تندرستیه وکن جبو پروردهی آوان امی دیسا مال پروردهی وکن جبو گو دیسا بکبنه نوا جواکی جبو گو از بجم بکبنه نوا جیانه هیوی آوان خورت ببه گل اک پروژه امی گرینگ هنه هر وحا دیسا هنجد زانن آختنز در گل آختنزه یعنی پرانی اوی علی ابوری داجی نه پر بهزن یعنی خزانه جدی نبا آختنزه دهیه
هر وها اون زانن احتنز هلا پرانی از بج مسر عرض ابوریا خو دمشینن وقت نارنجی اشته وقت سرا وقت از بج نواز زویان دا زبزه و شنایی چنن لبله جبر ابوریا تنگ نکارن او از بج فکین خو دنا باغچه دا تو بکن بینن بسروشن پی دبرا خو بکن جبر گو براستی جی ده هلا ابوریا دا دگله کی تنگاسی مزن دانن دبر دا پروژه من گله کی باشنن جبوی بو دستی از بج جوتکارا و کتکارا باشتر ببه سویکتر ببه جتوه از بجم گنم بگره از بجم جتوه فیکیان بگره حیانی قادن گو بکار بنته دا بفروشن وکا پازارن وکا کوپراتیفا امه درفت اوسا گو بکار بنته سر نگی خواه بسکنن بکار بن که دا خواه با آوه اکی راحت بکار بینن امی قاد اوسا بگم لی از تازم داوی ویج بپرسن به کوی ناف کار دنه نوا تاخ دنه نه داوی بانگوازی ویج بو هل بیجران چیه بو کسوی که آدره هم بچن سر صندوق دنگه خو بکار بینن هم بچن بو پاراستن صندوق کو حیا انجام بین اشکره کردن بانگواز بو جوکه چیه به تایبش بو گل اخ یعنی خالکی وی داری اخ تنیسی بله براستیزی ام نه دی پیواجوی که هیسان دا در باست بن یعنی لازمه گلی اختن زیویا باش بزانه به و نه ام نه به هزکی در رزی دالو برخواده دن همو در فتن خواه لهمبر امه بکار تینن جنها دا دست فکرن از بجم دیزیا رایان جنها با دست فکرن سر پرگاله ام بانگوازی همه گلی مه اختن زی به تایبت چی نه تنی کرد او کسین که آلی مثلا از بیشم کسین که آلگیر دموکراسی و تهویه و جیانه که برومت به لازمه او جی دست خواه بکیه بین کفره بیشه والله از جی بخوادی در کفم لفی که دا پیروز جی برگو هشمندی همه از بیشم پولیتیقه همه خواه جیهی نه تنه جبوی گلی کرده جبون همو گلان خزمت اید که ام خزمت همو گلان اساس دیگرن لازمه همو گلان اختن زیجی هر سر صندوق سری دا رای خواب کار بینن هر وحا پشت گو کارانین رای خلاص بوجی خودی صندوق خودر کهون حتی گو ام بکار بین به انجام اکی باش بسر بکهون به فرق اکی مزن ام بسر بکهون و ام وی شارداریا خوا بکنه خدمت همو گلین آختنزی ام یاد آویزی ببیجن دم دم برخدانه دم دم جنیه دم دم سرکفتنه تقص سرکفتن یا دمیه یا گلانه ولی ام گلک سپاست که نامزد هفشداری اکتنیزی نوریا آسانج بوکو و دم وقتان بهشتر بلتن اما بون ام گلک سپاست که سرکفتنش بوه از سپاست که سلاو رس سرچابه بله تماشاوان هیجا جوش کلجان نوروز جی دست بکر نه هم بچن روشتات کردستانه و که هر سال ای سال جا آگره نوروز پیشی لحرم حرامان حتا هل کرن جی حرم دیمن پر رنگین گیشتن بردسته ما کرم کن ام به هفره لی تماشا بکن هر سال خوب نشاندانا رنگین بهاره را روشلات کردستانه پیروزباهی نوروزه دسپید کن. ای سال جی آگره دسپید که لگوندوارین هرمین سینه مریوان جوانرو و دیوانداره حتم پیخستن.
هزاران کس بجلو برگین کردی بشتاری پیروز بایان بون. اف در گنده اوان هنگه یه باجاره سنیه. آگری نوروزه و دروشما جنجیان آزادی حد پیخستن. بشتاران در حق پیروزباهی دا اف پیامدان. پیشکشی با این تیوی. جوشو کل جانا پیروز باهی آل هرم امیری وانیجی هجای دیتنه بو اف درجی هرم جوان رویه پیشتی پیخستن آگر گرسه اگل دورا آگر گووند کرن. همان جوشل هرما دیوانده رژی خدا در. دولت ترک دی 23 طبقه 2023 در لروجوه کردستان ایریش اکیبا جن تیوی که بر تماشوان انهیجا نتوی نکبوی تکدار و ایریش او گلک سو جندین این دولت ترک راپوره کشکره کر. دولت ترک دی 23 طبقه 2023 در ایریش اکیبا جن تیوی که در ایریش در خبتکار تلویزیون نجمتین سینان شهید ببو و نوچگان دل اگید جی بگرانه بریندار ببو پیشتی ایریش اونسکو او ایریش شرمزار کر او خواه سوشتار ورندار زندن. کمیته لپرسن نو نتویی سربخواه سوریه یا نتوی نیکبوی در بار مجار در راپور خواهش کرده کر. نتوی نیکبوی در راپور خواده دیار دکه که ایریش به بالافرن بیمروف این دولت ترک آداغر کر آلدی جه اکیبا جن تیوی پیکاتیه. نهاجی دورده چند کرتن نوچین مهنه. بهای آنیسا فانایان د بازار سمنانا ی ایران دیجی ده آداری ج عالی شاخه اکیم دادگاه شورشی سمنان و حد دادگه کردن دادگه بی ادعای لدیجی شریعت اسلامی خبات امپرورده و پروپاگاندا کردنه 16 سال جزای زندان لیبری گلک چالاکگرین مینا بهای دی زندان دولت ایران دنه لفرانسای دمهن پیشی 2024 سوی یک جن به دست میران هاتن قتل کردن. لگوری راپور کولکتیف یه جنان یا بناوی نوستوته که لفرانسای هر سال تون دیال سر جنی زیده دبه ده سال 2023 جی 334 جناتن قتل کرن. حالا همو جقا مشتویه 12 سالیه او یکم حکم اما چین باسکتبولا میرانه. حالا همو دلیگا هرمیه جزیری ده حکم تیه همو ما چان کر. او ویکی وکی گیف خوشی و سرفرازیه بیناسد که. برنامه شانویا باجر یا آمده یا مها آداره بلیستیک انجور بجور دوام دیکه. جیه کمی حتی رو بلیستیک انخواه بالدیک شینه. وکیدن 15 و 16 آداره قرال و تاویز، 17 آداره چنور، 19 و 20 آداره وکووالا، 22 و 23 آداره هندور آندروه، 24 آداره کنسر زاروکانیا شوباداب، 25 آداره فورسا شرکو و 29 آداره جی ویلیستکا سرباز ورنیستن. اما هاتن داویه بلتنه خود تماشوانه نهیجا بیمین خیر خوشیده.